حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن جو سرکار دی بارگاہ وچ ٻیٹھوں، ہک صحابی ہے جیڑھا حضور سئیں کنے آئے، روزہ تروڑ ٻیٹھے، آیا تاں ہے محبوب کنے تے ہنجھوں نہیں رکدیاں۔ اے مسلمانو، او صحابی کیا اللہ سئیں دا سونہاں کائنا ہا؟ کیا اونکوں مسجد دا پتہ کائنا ہا؟ بیت اللہ کائنا ݙٹھی کھڑا ہا؟ بھلا اوݙے نہیں ویندا تے سوہݨے نبی کنے جو آیا کھڑے۔ معلوم تھیندے جو صحابہ ڄاݨدے ہن جو جیڑھا کم تھیسے اتھوں او وی راضی تھی ویسے، تے جے اگر ایݙوں نہ تھئی تاں اوݙوں ہی کجھ کائنا بݨسے۔ بھلا لفظ کیا ہن؟ فرمائے نے آہدا کھڑے، ہلکت یا رسول اللہ، میݙا کریما، میں ہلاک تھی ڳیاں، میں برباد تھی ڳیاں۔ فرمائے نے میݙا غلاما، کیا کیتی؟ آہدے کریما، روزہ تروڑ کھڑاں۔ فرمائے نے مونجھا نہ تھی، یارا، غلام آزاد چا کر، غلام آزاد کرݨ تیݙے ذمے، تیݙا ضامن پوݨ میݙے ذمے۔ آہدے میݙا کریما، میں ݙاڈھا غریب ہاں، غلام آزاد کرݨ دی فرصت کائنی۔ فرمائے نے مونجھا نہ تھی، 60 مسکین کوں کھاݨا چا کھوا، وے 60 مسکین کوں رڄاوݨ تیݙے ذمے، تیݙا ضامن پوݨ ول میݙے ذمے۔ آہدے میݙا کریما، میں تاں ݙاڈھا غریب ہاں، ٻچیں دا ٹکر پورا نہیں تھیندا، 60 مسکین کیݙوں رڄاواں؟ فرمائے نے اچھا، مونجھا نہ تھی، 60 روزہ چا رکھ، 2 مہینے متواتر روزہ چا رکھ۔ جݙاں 2 مہینے متواتر روزے رکھیج ویسن، رب سئیں تیݙے نال منیج ویسن۔ رو تے آہدے کریما، جے میں 2 مہینے روزے رکھݨ دی طاقت رکھیندا، ول ہکو روزہ میں کیوں تروڑیندا؟ مسلمانو، ہݨ بھاویں جیڑھے مسلک دا مولوی ہے، جینکوں توں وݙا عالم سمجھدیں، ہوں کنوں ونڄ تے پچھ۔ او آہدے رب دے حکم نال مدنی دی شریعت اچ ایہے ترائے حکم ہن۔ یا تاں 60 روزہ رکھے، یا 60 مسکین کوں کھاݨا کھواوے، یا غلام آزاد کرے۔ اگر اے ترائے چیزاں نہیں کر سڳدا تاں ول اونکوں معافی کائنی۔ لیکن او آہدا کھڑے سئیں، ترائی کم میں کنوں نہیں تھیندے۔ اوئے آیا کیوں ہئیں؟ آکھے ہیں واسطے آیاں جو ذمہ واری تاں چاؤ چا۔ بھلا حضور سئیں آکھے نا یار، میݙے اختیار اچ کیا ہے؟ نعوذ باللہ۔ اے لوگ آہدن نا سئیں، جس کا نام محمد اور علی ہے، اس کے ہاتھ میں کچھ بھی نہیں ہے۔ اگر حضور کنے اختیار نہ ہوندا، سرکار فرماوے نا، جیڑھیاں شرطاں اللہ سئیں رکھن، او تاں میں تیکوں ݙسیم، جݙاں توں نوھی کر سڳدا، ول توں ڄاݨ تے تیݙا رب ڄاݨے۔ اخرج، ہݨ نکل ونڄ اتھوں، اتھاں نہ ٻہے۔ فرمائے نے حضور نکلݨ the order نہیں سݨایا۔ حضور فرمائے نے اجلس، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، یا تاں آویں نہ ہا، ہنجھوں میں محمد کوں ݙکھاویں نہ ہا۔ جݙاں آ ڳئیں کرم ضرور کریسوں، تیݙی ذمہ واری ضرور چیسوں۔ مسلمانو، جݙاں مدنی ہوں کوں ٻلہایا، ہک ٻیا نوکر حضور دا کنجیر پنڈوں دی چا تے آیا۔ میݙے مدنی سئیں جݙاں کنجیر گھدی اے، فرمائے نے یار، او روزے تروڑݨ والا غلام کتھے؟ او سوہݨا، میں حاضر ہاں، میں کنوں روزہ ترٹ ڳئے۔ فرمائے نے یار، تیں کنے کجھ کائنی، اے جوان تحفہ ݙتس میں محمد کوں، ایہے پنڈوں تیکوں ݙینداں، ونڄ وے عاشقا، ونڄ مدینے دے غریبیں وچ پنڈوں ونڈا، ضامن ای محمد مصطفیٰ، معاف کر ݙیسے تیکوں عرشیں والا خدا۔ مسلمانو، جیں ویلے سرکار فرمائے پنڈوں میݙے ہن، ایں میکوں ݙتن، میں تیکوں ݙینداں، ونڄ غریبیں وچ ونڈائی آ، اپݨی خطا معاف کرائی۔ فرمائے نے ہݨ پنڈوں چا کھڑے، ٹرے وی سہی تے رحمت للعالمین نبی دے تکے وی سہی۔ تے صدقے ونڄاں، دلیں دے راز تاں میݙا محمد ڄاݨدے۔ سرکار فرمائنے، یارا کیوں رک رک تے ݙیہدیں؟ آہدے کریما، اے جتنی مدینے وچ وسدن عاشق خوش نصیب اے، ساریاں کنوں زیادہ رب میکوں بݨایا غریب۔ میݙا کریما، اے وی غریب ہن، لیکن کئی ݙینہہ تھی ڳن میݙے ٻچے کھاݨا کائنی کھادا۔ سئیں جے حکم ݙیویں، ایہے پنڈوں ٻچیں کوں ونڄ کھواواں۔ ایمان نال آکھاں، سرکار کاوڑیج نہ ونڄن ہا جو ہک تاں توں خود خرچ نوی کریندا، ݙوجھا جیڑھا کجھ میں ݙتے ہوندی لالچ کیتی کھڑی۔ ایویں نہ سئیں، لیکن سرکار دے رنڄے ہوئے، سرکار کاوڑے کائنی، حضور مسکے۔ سرکار فرمائنے، مونجھا نہ تھی، ونڄ وئی ہے پنڈوں چا، ٻال کوں وی کھوا، ذال کوں وی کھوا، ضامن ای محمد مصطفیٰ، بخش ݙیسے تیکوں عرشیں والا خدا۔ سرکار دے رنڄے ہوئے، اے تاں سارے ڄاݨدو، جج ہے جیڑھا جیں ویلے فیصلہ کرے، اگر کوئی مجرم ہووے، ولا اونکوں سزا ݙیندے، اگر مجرم نہ ہووے تاں ول رہا کر چھڑیندے۔ پر اے کائنا سݨیا ہوسوے، ہووے جج، کرے فیصلہ تے مجرم کوں انعام ݙے چھوڑے، کݙہیں نہیں تھی سڳدا۔ لیکن صدقے ونڄاں، جیڑھا مدینے دا تاجدار اے، اینکوں رب ݙتا سارا اختیار اے، جیویں ٻیٹھا کرے خوش تھیندا عرشیں تے پروردگار۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنڄے۔